مارکا، السلام علیکم ورحمۃ اللہ۔ تہاکوں میں روز ہک سرائیکی قصہ سݨیناں، لیکن ہوندے آخر تے ہک نتیجہ وی کھڑا ہوندے، ہوں ݙے توجہ ݙتی کرو۔ اتے ٻی ہک چھوٹی جئی گزارش کریناں، اگر تھی سڳے مہربانی مفت دے وچ سبسکرائب وی کر چھوڑو چینل کوں۔ تاں سوہݨا سئیں، ڳالھ ایویں ہے جو پراݨے زمانے دے وچ وساخاں وسوں ہوندیاں ہن، لوک کٹھے تھی ٻاہندے ہن۔ بھلا ݙکھی بندے وی آندے ہن، اتھاں سکھی بندے وی آندے ہن، آپت اچ ہمسائے حق سارے او ایݙو ایݙو والے لوک ہکی جا تے کٹھے تھی آندے ہن۔ اتھائیں کر کٹھے ٻیٹھے رہندے ہن، حال حوال ونڈیندے ہن ٻیٹھے۔ اتھائیں کر ہک جوان حال پیا ݙیوے نے، اساݙا ہمسایہ ہک، اونکوں وہم دی بیماری تھئی ودی ہے۔ او ودا تاں صحیح سلامت ہے، لیکن ہتھ اتے کیتی ودے۔ اونکوں آکھے وے ہتھ تلے کر، سر تے ہتھ کیوں پکڑی ودیں؟ آکھے میں گھڑا چاتی وداں، بھڄ پوسی، جبکہ گھڑا چاتی وی کائنا ودا۔ ولا اے آہدا میں گھڑا چاتی وداں۔ او آہدے اوندے گھر والے سارے پریشان ہن۔ اتھائیں کر ہک بندہ ٻیٹھا ہا، یار اے کوئی ڳالھ ہے کیا؟ ڄلو میں ہوندا علاج کریناں۔ اتھاں کر ڳئے، ہونکوں ونڄ ملے۔ اوں ہتھ ݙتا نہیں، ایویں اشارے نال سلام دا جواب ݙتے سی، جا ویلے ہتھ چھوڑیس نا گھڑا ڈھہہ پوسی۔ ونڄ ہتھ چھوڑ ݙے اتے تاں کچھا کر، میں گھڑا چاتی وداں۔ ونڄ بے وقوفا، گھڑا ہی ہے، میں بے وقوف نہیں، تساں بے وقوف ہو۔ میݙے سر تے وزن ہے کہ جیݙا میں ہتھ چھوڑیناں گھڑا بھنا ویسی، لہندا ہے نہ، سر کوں چمبڑیا کھڑے۔ اوندی آکھݨ نہیں سی، میں اونکوں آکھے سی توں ہی بے وقوف ہیں۔ ولا اچھا آکھے تے ہک ڈاکٹر ٻیٹھے پچھے، بعد وچ سارے ولا کٹھے تھئن، مشورہ کیتے نے، ہک ڈاکٹر ٻیٹھے پراݨا، او ݙاڈھا سیاݨا، او ایندا علاج کر گھنسی تے وہم دا ایکوں سدھا کر سٹیسی۔ ولا آکھے نے سویرے اوکوں گھن ڄلسوں۔ سویرے ہوں وہمی کوں نال چا گھدے نے تے ہوں ڈاکٹر ݙو لنگھ پئن۔ ڈاکٹر کوں آکھے نے پہلے حقیقت ݙتی ہے نا، ہوں کنے چوری چوری ٻیلی اے بندہ ہے، آہدے میں سر تے گھڑا چاتی وداں، جبکہ گھڑا چاتی وی کائنی ودا۔ اچھا جی ٹھیک ہے، تساں ایویں کرو، مریض کوں گھن آؤ۔ میں ہوں کوں آکھساں ہولے ہولے سر لݙاویں، زور دا نہ لݙاویں، گھڑا بھڄ پوسی۔ میں اوندے ݙیکھاں تے ایویں سمجھیساں ٻیلی اے گھڑا چاتی ودے۔ او پچھے میکوں سیاݨا سمجھیسی، ولا میں اوندا علاج کر گھنساں۔ اچھا کہ ٹھیک ہے۔ سوچی سمجھی سکیم دے تحت ݙوجھے ݙیہاڑے مریض کوں گھن ڳئن وہمی کوں۔ ڈاکٹر جو ݙٹھا، ڈاکٹر آکھے، اے جیڑھا گھڑے چاتی دی طرح سر تھکدا نہیں۔ ڈاکٹر آکھدا پئے، او وہمی ہے جیڑھا، او آہدا پئے، ݙیکھاں، اے ہݨ ڈاکٹر ݙاڈھا سیاݨا ہی وے۔ ݙیکھ میݙے سر دے اتے گھڑا لاتا، ایکوں پتہ لڳ ڳیا، تساں کہیں کوں پتہ نہیں لڳا۔ ولا پچھے ہݨ ملی علاج میں کریناں، تیرے سر توں گھڑا لہیناں۔ ہاں ڈاکٹر، ایہو گھڑا لہا، میݙا سر تھکا ودے زور دا۔ اچھا کہ ٹھیک ہے، اڄ ڄلوں والی ایݙے۔ ولا ایویں او ہک پاسے گھدی ڳئے، سوچی سمجھی سکیم تاں پہلے تھی، ݙو جوان اتے چڑھا ٻلھائن سی وݨ دے اتے، وݨ دے تلوں کوں ٻلھائس چا، تے پچھے او وہم دا علاج پیا تھیندے۔ ہݨ سارے کٹھے تھئے ودن۔ تے ہک سٹے اتوں گھڑا سر دے اتوں وݨ دے اتے چڑھیا ٻیٹھا، گھڑا جو سٹے سی، جیڑھا جوان وہمی ہے، اوندے اڳوں آ پئے۔ اوندے اڳوں جو آ پئے، او بھنا ڳئے گھڑا۔ ولا او ہک چھوہر اسیں دا نال کھڑا ہا، اوں لکڑ ماری ہے گھڑے کوں ٻی، گھڑا تاں ٹوٹے ٹوٹے تھیا ڳئے۔ پچھے آکھے، چھوہرا ساݙا گھڑا تیں بھن سٹیا، ڈاکٹر آکھے۔ اوں چھوہر تے پچھوں ڈاکٹر بھڄ پئے۔ او وہمی دا علاج جو تھیندا پیا ہا۔ پچھے ولا کجھ تاݨی چھوہر بھڄ پئے، ڈاکٹر والے ولا ہوں جوان کوں آکھے دی، یار اے گھن توں پیسے گھن چا میں کنے، توں گھڑا ٻیا چا گھنیں، میں تیرا علاج کریناں ہم، لیکن اے گھڑا بھن سٹے نامراد۔ تے گھڑے دے پیسے تیکوں میں ݙیناں۔ جیڑھا وہمی ہا او خوش تھی پئے، اوں آکھے، ڈاکٹر صاحب، میکوں پیسے نہ ݙیو، تہاݙی مہربانی ہے، توں میݙا اے گھڑا ہا سر دے اتے وزن لݙیا ودا ہا، ایہو لہہ پئے۔ ایں کہاݨی دا نتیجہ تاں ایہو نکلدے جو وہم دی بیماری ہے جیڑھی ٻہوں بری ہے، اپݨے آپ کوں وہم کنے تے بدگمانی کنے ہمیشہ بچا تے رکھو۔ تے ساݙے چینل کوں سبسکرائب وی لازمی کریسو، تہاݙی مہربانی۔